Salam alaikum. Femme qu'on fait dire la chanson, la victime. Qui me dit ma femme, moi, je peux très grand, voilà, il est là, très grand. Tu sais, quand tu es adolescent et on te choque par une attitude que tu comprends pas. Tu finis par dépenser toute ta vie à penser, à repenser à ce truc qui t'a choqué. Tu comprends pas ce truc, mais tu réfléchis trop, car tu as trouvé ça choquant. Mokbil, كنت مريح في الهومة قدام هذيك بلاصة تاع العسل، أنا وصحابي البارولي و دي جي لي يجيب لي العسل نوجبو اليوتيوب باش نمشي نديروني عرب. شغل هذيك البلاصة تجي فين تجيني فيها الانسبيراسيون. جات واحد الطونوبيل كيو كيو جانا ومعاه واحد جالي دوك نجيب لكم لابوليس ومنا وش راكو ديرو، هذا حقي وهذه ارضي. عبد فهمتو وريتو الكارطة تاع سكيزون فان 80% ما حبش يشوفها. كما فهمتو مقدرش، قال لي لو كان تسرق لي العسل تاعي. قلت له انا سراق، قلت له انا فنان نجي نونجستري هنا غنات، ما انا سراق. قال لي هاك تشوف اون كرو هادو العباد، هادوك العباد اللي خافوا يتكيفوا قالوا شيرا، كي يشوفوا واحد لابس شغل شربات مؤمنة هاكا سلسلة منا يحسبوها هي خطر تليفون ولا هي دق واحد. هادي لي ماش تقعد لهم جاتهم من صغر. على هاديك اللي درت لكم هذا الراب اللي سميتو لا فيكتيم، هادو ما سي دي زيكسيتي او لومي. هادي تصرا تقدر تصرا لجميع واحد كي تلبوه كي يكون صغير في المسجد à l'école, quand tes amis te font des sales coups, des mauvaises blagues, tu cumules, tu les mcboutes. Ou tu sais, c'est un peu plus. Quand tu sais, c'est un peu plus capable de dire que la police, ou le hibé, ou le déni, ou le asker. Femme. Alors, nous, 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 وصحرا وفيها حقوق وطلبنا منه سماح. قلت له انت جيت تهضر بحاجة خشينة لابوليس حقي منا. قلت له فهمنا خو واش درنا خو. على ما كان هادي لا شونسون سميتها لا فيكتيم، لا خت هادو هما صح لا فيكتيم. انا كين كي 300 كارو شيرة في النهار باش نلهي الوسواس، باش نريح عقلي، باش نخمم. هادو ما تلقى مين نجحو، عندهم طونوبيلات، عندهم نسا قاريين، عندهم لي ديبلوم. C'est des gens qui ont réussi, mais ils ont pas ce luxe. Ils ont réussi dans tout. Moi, j'ai raté ma vie dans tout. Mais moi, j'ai le joint, j'ai l'attitude. Eux, ça leur manque dans la tête. Malgré qu'ils ont tout, s'ils tombent dans le trou de mémoire trop psychotique, que ce mec, il filme trop du bidou, il est rappeur, voyou et tout. Là, ça les met et ça les allume. Donc, s'il vous plaît, je vous plaît. ليلة سعيدة، بون نوي.